فد شعر او يلقي له فد كلمة تستفز الاخوة المسلمين من بقية المذاهب، ونظل احنا ما بين حانا وما بين مانا كل محرم. يعني الى متى هالزعططة، هذه الطفولية، هذه الزعططة الى متى؟ عيب، عيب، كافي. كل من يقعد بمكانه ويسكت. نحن بالنسبة إلينا لا نجبر أبدا الإخوة السنة على إحياء عاشوراء، أبدا لا نجبرهم، لكن جزا الله خير من يريد أن يحيي منهم، شكره على رسول الله صلى الله عليه وآله، لأن رسول الله هو أول من أقام العزاء للإمام الحسين سلام الله عليه. لماذا كل سنة نقترب من 6 محرم أو 7 محرم تصير عراك دماية على مواقع التواصل؟ عيب، اقعد واسكت، اتقو.